فون جنهن ڏينهن کان ٻارن جي هٿ ۾ آئي آ مغز ڦري ويو اٿن الائي ڇا ڇا ٿا ڪن هاڻي وري ان ڏينهن منهنجي ڏوهٽي چئي ناني I want this doll doll ته مان چيو گڏي ٻڏي ڪوئي کپندي هوندس ته فوٽو ڏيکاريائين مون کي ڪنو اهڙو مون ڊراونو گڏو منهنجون اکيون ڦاٽل ۽ ڏند ائين. مان چيومانس هي اهو گڏو ڇو کپئي ڀائي ڏڪائڻو اٿئي ڪنهن کي؟ چيائين نو ناني this is cute this is Labubu. مان چيو هي ڪٿان لڀيائين اهڙا ڪنا گڏا؟ چيائين this is trending on internet. اهو ڏندرو اهو وڻيو ٿو؟ منهنجي نڻان جي شڪل سيم هوندي هئي شادي کان اڳ ۾ اهو. ڏندري هوندي هاڻي ڀلا ائين ڳٽا ڀرجي ويا اٿس ته ڏند صحيح ٿا لڳنس گهوٽ جي پئسي تي ٺهي پئي آهي نه ته هيئن لڳندي مون کي لڳو ڀئي ٻارن ٻارن کي وڻندو هوندو اهو گڏو چئي نه جوان شوريون ڀئي لائنين ۾ ٿيون بيهن هن گڏي لاء ڀئي مرن ٿيون اهو گڏو ملي ته مان چيو هن گڏي جو ڪندؤ ڇا ڏڪائيندا ماڻهن کي چئي نه اهو پرس تي ٽنگبو آهي هاڻي ٻڌايو پرس تي اهو مون گڏو ڪيئن ٽنگ ڀئي پرس تي ڪي چين لڳائڻو آهي ته توهان ڀڳوان جو لڳايو ڪنهن سٺي سنت جو لڳايو ڀئي ماڻهو ڀئي رڪشا به ڪندو اهو عقل وقل اڪڙيا آهيون اٿو اڄڪلهه هي ڏندرو ڇوڪرو ڏيکاريانس ته چوندي ڏند ٻاهر اٿس باقي اهو ڏندرو گڏو وڻيس ڊراونو مون شڪل منهنجي اهڙي اٿس ڏسي ته ماڻهو رات جو ننڊ نه اچي ڪجهه به ڪجهه به ٿو وڻين اڄڪلهه ڪجهه به.